بناوی خوای گوره و مهربان میوانانی برز آمده بوانی برز بناوی گلی کردستان و بناوی خوموا و خیرات نیکی گرمتان دکم و سپاستان دکم که زحمتتان کشا و تشریفتان ایناوا و اوی بجداری گلی کردستان کن لیادی تپربونی 25 سال بسر کارساتی دلتزینی انفال بجدار بونی اوی برز امید به گلی کردستان داد که من امرو گلی کردستان به دوست نیه یادکردنەوەی ئەم ساڵ وەکو ساڵانی پێشتر نییە. ئەم ساڵ ژمارەیەکی زۆر لە کەسایەتیە ناودارەکانی جیهان ئامادەن، زۆر لە دۆستان ئامادەن و لە هەوڵی ئەوەدان بۆ ناساندنی جینۆسایدی کورد لەسەر ئاستی جیهان. بۆیە ئەمە دڵخۆشکەرە بۆ ئێمەی خەڵکی کوردستان و امید بخشه و من لیره دا به پیوستی دزانم سپاسی به پایان بو او کساتیانه که لکاتی خوی دا اوی توانیان یارمتی ایمیان دا و هر او دولتانش که یارمتی ایمیان دا درگان کرده و بو خلق کردستان که لقر کردن رزگاریان بو. برایزان کارساتی انفال کارساتی که زور گوره و بینکان زور قولن. انفال نقبلی لسال 1988 دستی پیکر بلام در سال 1988 گوره ترین عملیاتی انفال دستی پیکر اگینا ل75 انفال دستی پیکر دجبگلی کردستان هر لراگواستن و تعریبی همون اوچکان ویران کردنی 4500 گند بسروشوین کردنی 12000 فیلی بسروشوین کردنی 8000 بارزانی تا گیشت اوی که لانفالی 88 182,000 کس بسروشوین کران و بداخوه تا استا نمان توانی و جگل رفاتی حدودی 3000 کس اوانی ترمان ندوزی تو او 3000 کسش من اینا و نوا بو زیدی بابو با پیریان در کردستان و تا ماوین بدوی اوانی تریج در اگرین و اما ارکی حکومتی هریمو همو مروف دوسته که بو یارمتی ماندن بو دوزینوی او رفاتانهی که ماون لبیابانکانی خاروی عراق. اما پیشان داد که هم توانانه توانی منظم بون و به برنامه بون بو قرکردنی نتویک اما رنگ دانوه نبوه بو عملیه که عسکری اما برنامه بوه بو نهشتنی کرد و کردستان. بلام کاتی که خلکی کردستان سرکوت لسال 1991 لراپرینی بهاری 91 دا برو طول سنوه نچو همان او سربازانه که لکردستان بونو انفالیان کردینو و دیهاتی ایمیان ویران کرد خلکی کردستان میوانداری او سربازانه یان کردنو و به ریزه و بریان کردنو بو او شوینه که خویان ویستیان. لیره دا من گوتوم او استج بپیوستی ازانم من همیشه شانازیم کردوه که تاکی کم لگلی کردستان بلام دوی اوه چند برابر بو من جگه شانازی بوه که یکی کم لو گلی که خوانی ام روشت برزه. برایزان بله ما زانین حکومتی استای عراق بر پرسیار نیه لم توانه که کراوه برانبر به گلی کردستان. رژیم دیکتاتوری روخاو
او توان باره بلا مسئولیت یاسایی حکومت عراق و اما مسئولیتی که حتاییه ابی برانبر به بریاری پرلمان عراقش که به ناساندن جنوساید کرد بریاری داوه ابی مسئولیاتی خوی به جیب گینی چون که ام کارساته او انده قوله تأثیری درونیشی دبی لسر نوکانی دهاتوش و اما کاری دوی و قربو کردنوی خلقی کردستانی دوی هر وها برپرسیاریتی نیونتویش زور لدولتان یارمتی رژیمی دکتاتوریان دا زور لکمپانیکانیان یارمتی رژیمی دکتاتوریان دا بود درست کردنی چکی کیمیاوی او چکی که به چند چرکه 5000 جن و مندالی حلبچه آن شهید کرد امش مسئولیتی که گوره کارسات هموی کارساتی گوره بوده بلان تطویج کارسات لحلبچه کرد که لشاری که وکو حلبچه 5000 کس به غازی خردل و به غازی تر همویان شهید کرانو راسته توانی که گوره بو و خسارتی که گورش بو بلان لوده چی کیمیابارانی حلبچه و انفالکان بونه هوی اوی گری بختی کردیش بکیتوا دنیا چاوی بکاتوا و چی تر نلین اما کشهی که نوخویی و علاقه من پیدانیه درگاه کرایه بو اوی سنورک بو دکتاتوری عراق و بو زور دکتاتوری تریش لشوینی تری جهان دا بنرد و امیدوارین ام سیاست بردوام بی لهیچ کوی دنیا دکتاتورکان نتوانن ملتکان قرر کنو و ولاتانی تری جهان زقاوزق تماشا کنو بدین اما کشایی که نوخویه من نتوانین تدخلی تدا بکن اما دوا کاریم لحکومتی هریمی کردستان که دستخوشیان لیده که مولامو دامو دازگکان و همو او برایانه که زحمتیان کشاوه بو سازدانی ام کنفرانسه لگل همو دوستانی ایمه لدره خریق بن به همو شویک بو هر هنگاوی که پیویز بی بو ناساندنی جنوسایدی کرد لروی یاسایه و لسر آستی جهانی دیار زور هنگاوی یاسایی دوی تا که اما به جنوساید بناصره اینجا پیوسته اما استفاده ل توانا و پشتگیری دوستکان ممکن لدره و حکومتی هریمیش به همو توانا خریق بیت و دستخوشی همو او حولانش دکن اوانه و سپاسیان دکم او دوستانه ایمه که حولیان داوه هم کار اسواته به جنوساید بناسین و تا حدی که زوریش پیشکوتنی باش به دست هاتوه بلام دیاره هشتان زوری ماوه که او کار اسواته به جنوساید بناسین پیامی من بو گلی کردستانیش امه که ایمه بی رابردو من لبیر نچی بلام نبی با کربو کینه بو طوله سنوه ایمه بی بردوام بین لسر او فرهنگ جوانه خومان فرهنگی لبردهی و پیکواجیان فرهنگی یکتر قبول کردن قربانیکانی ایمه لپیناوی کشای گلیگ بوه لمسئله یک شخصی نبوه بلام به دنیای و علم او روژه رویش که جاری کی تر گلی کردستان توشی انفال ببیتوا او روژه روی که کسی یک جرأت کد جاری کی تر او قدر لگلی کرد کاتوا و دوای ام همو قربانیانه آیا کسی هیا توقعی او بکد جاری کی تر اما قبول کن بریار خومان به دست خومان نبی اما آزاد نجین لمولاته دا من حضر که هم زور به راشکاوی بلیم اما او همو قربانیانه من دا بو اوی به آزادی بجین لولاتی خومان دا
و ابی به آزادیش بشی. من آسو با برونی بینم و آینده که گشمان لپیشه و ایما یک هنگاویش برای پاش و پاشکشه نکن، هر برای پیش و اچین و انشاءالله کردستان ابی تمایه سرکوتن و خیر و خوشی بو همو عراق و بو نوچکش. بالنسبة وضع عراقش بداخوا عراق مرو لخيراني كي جديدة تدبر خيراني كي سرتاسري هروانيا بلين بيني هريم وبغدايا نخير خيرانك همو عراقي قرتو توا ومن نوم به زور كاتي ايوي برز بقرم وكر مناسبة دقاشي اوانيا من بچمنو همو تفاصيله بلام پیوسته اما بلیم که عراقی تازه که دروز بو رولی کرد رولی سرکی بو و کرد خوینی لپیناوی ده و لسر او بنمایه بو که ایما همو شریکین همو خلق عراق ببید جوازی هاو بشین لمولاته ده و پیکه و عراقی که تازه دروز ده اما بنمای سرکی بو و دستور اکمان دانا که همو خلق بشی هر زوری خلق عراق دنگی بودا لگل که همو کوریکانی که هاتی بلان دستوره که نمونهی بو ام دستوره تحدیدی ارکو ما فی همو لایکشی کردوه ام قیرانی که است عراق تیدا پری هوی سرکی اویا که التزام بم دستوره نکراه و بو در بازبون لم قیرانه تنها رگه اویا جیبجه کردنی ریکوتنامه هولیری سال 2010 و هر وها ریکوتنکانی تر که اما نقش رگه بو در بازبون عراق لقیرانه که و بنسبت گلی کردی شوا من حزه کم زور براشکاوی بلیم و ام پرسیاره بو برایانی خمانه لعراق آیا ایما شریکی یکترین او پیمانی یکترین یا نه؟ اگر شریکین اوی تا استبو و شراکت نیه اگر تبعیت ایما وصایت و تبعیتی کس قبول نکن اینجا براستی من ولامی و گلی کردستان و من ولامی او پرسیاره ماندوی آیا ایما شریکین هاو پیمانین اگر ولامکه بله بی ایما بلینی به عمل مناوی ایما بکردار دمانوی چونکه ماندی بوین لبلینی به عمل اگر نش خوار کسا پاشان رگای خوی ازانی چونه بی ایما پیمان خوشه همو پیکه و بگرینه و بو دستور بگرینه و بو پیکه و جیان بگرینه و بو یکتری قبول کردن و او عراقی که خوین من بویده که عراقی که دموکراتی فدرالیه همو پیکه و خریق بین او عراق دام مزرینین و گلی عراق لم همو مینته رزگاری ببید و من نام ویزیاتر بچمنه وردکاری کنه و تنها جاری کتر دموی بخیرات نیکی گرمی همو لایکتان کم زور زور بخیر بین و امیدوارم انشاءالله وقتی که خوش برنسر لکردستان و هاتنی ایوه زور زور امید بخش بو ایمه زور سپاس دکم و بخیر بین